أب طباباوي سرحات بوجلة تطرنفكا زسرح سنة طباباوي السرح أبزا مربنا أب زحلفة جزيات أقربنا لكم كم زنبرنا زذكري كبرات عزبتنا مغنياتو بوجلة تطرنفهم زسرحو سنة طبابنياتان عزوزن بلوتن أبركتو سلا زجبرو نزي كم أبنا تبي مساعدين بقر أب كاتالي أب تبوء كاس تركب زلا بوجلة عسعيد إنا أب نقص مربنا تبي أدلينا لكم زلنا جازت إني أنا أرسمة مولجته بخمس سعبة عدالة تدله نباكس كركم ጥበብ ትልሂት ሰባት ባህሎም ልምዶም ወግዖምን መንብሮምን ንምንጽብራቕ ካብ ጥንታት ሒዞም ካብ ዘተኣታተውዎም ህዞታት ሓደ እዩ ታሪኻዊ ኣመጻጽኣ ትልሂት ንገዛእ ርእሱ ምርምራት ዘድልዮ ምስ ፍጥረት ሰባት ቀጥታዊ ምትእስሳር ዘለዎ እዩ ታሪኻዊ ባይትኡ ንኻልእ ግዜ ኣወንዚፍና ኣብዚ እዋን እዚ ትልሂታት ሃገርና ንህልው ሕሉፍ መጻን ኩነት ሰብ ንምግላጽ ንምዝንጋዕ ታሪኽ ንምስናድ በብእዋኑ እናተዓጻጸፈን እናማዕበለን ዝኸደሉ ዘሎ ኩነትን ንምድህሳስ ክንፍትን ሜራስ ዝብል ቃል በብዙሓት ኣብ ሃገርና ዝረቡ ቋንቋታት ሓደ ትርጉም ዝህብ ቃል እዩ ሜራስ ማለት ውርሻ ማለት እዩ ጉጅለ ባህሊ ሜራስ ንውሽጠ ዘናይ ዝቃል ሕመረት ጌራ ዝቆመት ጉጅለ ባህሊ እያ ውርሻ ባህሊ ያታን ህዝቢ ኤርትራ ንቐጸልቲ ወለዶታት ናይ ምትሕልላፍ ሓላፍነት ዝተሰከመት ጉጅለ ባህሊ ጉጅለ ትልሂት ሜራስ ከይ ተወደበት ከላ እንታይ እዩ ነይሩ ዳርጋ ኩሎም ብደገ ንሰርሕ ግን እቲ ጉጅለታት ባህሊ ከዓ ብሙሉእ ማለት እዩ ኣብ ኮሚሽን ዘሎ ቅድሚኡ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ እዩ ነይሩ ድሕሪኡ እንታይ እዩ ዝግበር ነይሩ ስተን ጉጅለታት ባህሊ ኢኻ ትሰርሕ ጎኒ ጎኒ ኣብታ ዘላ ጉጅለ ኣሰር ንሰርሕ ኣነ ኣባል ኣሰር ነይረ ሽዑ ኣብኡ ሰርሕ ማለት እዩ ብድሕሪኡ ግን እዚ ሓሳብ ዝምስ መፀ ብኮሚሽን ማለት እዩ ሓንቲ ጉጅለ ባህሊ ርእሳ ዝኻለት ክትውሉ ኣለዋ ተባሂሉ ድሓር ንኣወዳድብኡ ዝምልከት ገለገለ ፕሮግራማት ኣውፂና ብሙሉኦም ነዞም ንሪኦም ዘለና ሕጂ ማለት እዩ ብዝወሓደ ቁፅሪ ንጀምር ተባሂሉ ብዝወሓደ ቁፅሪ ሽም ክንመርፅ ኣለና ተባሂሉ ተመጀመርታ ዘይርስዓኒ ብዙሕ ኣስማት ነይሩ ታዝሓሸት ግን ታዝበለፀት ሜራስ ኮይና ረኺብናያ ብመንገዲ እዚ ድማ ንብሙሉኦም ነዞም ሕጂ ንሪኦም ዘለና ኣባላት ምምስራት ኮይኑ ማለት እዩ ብናይ ሂፖፕ ገጀሚራ ሳዕሲት ማለት እዩ ከምኡ እንዳልኩ ኣብ ታሽዓይ ክፍሊ ናይ ጉጅለ ባህልታት ዳሰርሐኹ ማለት እዩ ኮሚና ዳ ቀጸና ብናይ ክሳይ ናይ ሳዋ ገዳ ስራሕና ማለት እዩ ናይ ምስካሎት ማለት ወኾሚና ምስ በዓል ሳይሞን እናኸማረሉ ምሳይ ስጋብ ሕጂ ነዊሕና ኺና ምሰው ባዕ ወድብር ገዳ ዝበሃሉ ሰዓት ዓበይቲ ሰዓት ንሶም ናብ ኣማኑኤል ሰዱና ማለት እዩ ኮሚና ምስ ኤማኻ ጽቡቕ ኤማ እንድዒ ናይ ብሓቂ ብዙሕ ለውጢ ጌርና ንዓና ኣብ ትምህርትና ኣብ ዲሲፕሊን ኣብ ኩሉ ሓጊዝና ሜራስ ከምዚ ንዓናሲ ከም ንነጥፋብ ኩሉ ጌራትና ከምዚ ምሽ ፍቅርያ ከም ሓቂ ኩሉ ሎ ኣብዚ ኩሉ ትረክብ በቃ ፍቅር ትረክብ ሓልዮት ኣሎ ቀዳምነት ከዓ ናይ ሓላፊና ናይ ኤማ ኣኽብሮት ኣሎ ኣብ ልዕሊና ዘለዎ ኩሉ ነገር ምሽ ከምዚ ካብ መጀመርያ ከም ጀመርቲ መጠን ኮይና ክንመጽእ ከለና ሜራሲ ብሓንቲ እግርና ጠለይና በልካይ ብክልተ እግርና ዶ ከም ንብል ጌርና ከም ሓቂ ጉጅለ ባህሊ ሜራስ ኣብ መወዳእታ 2016 ዝተወደበት ኣብ እዋኑ ብውሕዳት መንእሰያት ኣባላት ፈሊማ ኣብዚ እዋን እዚ ከባቢ 40 ስነ-ጥበባውያን ጠርኒፋ ትርከብ እቲ ዝሓሸ ካብ ግራስሩት ጀሚርካ ናዕብኻ እንድሕር መፂኻ ትዝበለፀ ውፅኢት እናምፀኻ ኢኻ ትመፅእ ማለት እዩ ስለዚ ዋላ ብኮሚሽን ዋላ ኩሉ በቲ ኦፊስ ማለት እዩ እዚ ተኣሚኑሉ ከምኡ ክኸውን ኣለዎ ስለ ዝተባሃለ ልክ ብናእሽኦም ከለዉ ከቢድ እዩ ክትምህሮም ኣለካ ክትሕዞም ኣለካ ድሓር ግን ዝተፈላለዩ ስልጠናታት ካብ ሸዓቲ ብሄራት መምሃር ጀሚርካ እቶም መሰረታውያን ምንቅስቃስ ናይ ትልሂት ቻይናውያኑን መፅኦምና ነይሮም ተማሂሮም ካብ ኣሜሪካውን ናይ 2 ሰሙን ትምህርቲ ነይሩ የስ ኣካዳሚ ዝበሃል ድመፅእ መምህር እሱ እውን ከምኡ ናይ 2 ሰሙን ትምህርቲ ኣዝዩ ፅዑቕ እዩ ነይሩ ድሓር እቲ ውፅኢት እንዳሓሸ እናተማሓየሸ መፅኡ ማለት እዩ ክብድ ብል እዩ ክትጅምሮ ከለኻ ሓቂ ዘረባ ቁሩብ ናይ ምእካቦም ናይ ምንቅስቃስናቶም ንምግባር ገለመለ ገለ ነይሩ ወይ ድኻማት ብድሕሪኡ ግን ትዝሓሸ ስራሕ እንዳተሰርሐ መፅኡ ማለት እዩ
كلاتكم أبزا قجلنا زلوهم من أسيات نعشتوها مهانكم متن مس ولدهم زلوكم قربت كمي كخونا لو تبلو زيادة ونبتي عوت نايتي سرح نخمت سرح كاندي حج أنا كحجوزني مجمرتها ولا سرحية أيوة حج سرح كاريو بتي فيديو ولا قلة ولا منت يوم حجي يريخها سرح كا سرحي مسرعي وجن فتي يوم مالتي بعبي خا حلافي قلة ملا ديسبلين قلها ملؤ سلز هون تاجو جلة ديسبلينان سرحان صبوت سلز هون تقبله مع مالتي عاوزين نتيخاخا نسدرخاس كمزمش يا أمانة تكون عليك كمزي عبجزات خان فعنير كاريخا قلة بزي قدس جن عاوزين نتيخا كل سب كمزي كأياري إزس بقى تليتي سنة أبدو لوسنا كال من جديد وستا كايبل كمز بهاليلن كمزمش نفسك كمز جبر كاي كله مش جزيها كمز جبر كاي إما أصل حق زنا جزينا كمي أبتمرت قدامنا أبو جيرس لا تسكت مدبات انتلو نحنا فتناتاتون مدبات مس فتناتاتون دراربنا نيرو مدبن كلنا نصبحيتو فتنا قالنا جنسو نتسغات كبر زلكا مش كمزي يتعبب بقى زخونه ነገር ن10 دقائق ዲኻ ምስኦም ትሬኒንግ ጌርካ ንኤክሰርስ ንትምህርትካ ፈተናታት ኣቱ ገለመለ ከምኡ ገይሩ ስለዚ እትወና ነገር እንድዒ ወል ሓንቲ ምቅያራ ትምህርቲ ይራኣናሉን ወለድና ኸ የእመንት ክንከውን ስለነበረና ኩናኻ ዝበልዎ ነገር ካይለን ከምቲ መጀመሪያውን ዘይድግፎ ወላ ይምበሩ ዳንበር ሕጂ ግን ከምዚ ምሽ ከምዚ ሳቶሙን ደግፎሞን ንክንመጽ ሓጊዞምና قجلة بهال ميراث كسب حج بتحطه أبزلا أنت عوتاتها رخيبة زلا أب أنت عن الودرات ساتفة وددر بهاجر درجة أبزنا ورولونا يكتشن 10 شمونتن مالتيو أبحث مسكرة كالإيت خوينا وتينا مالتيو تشلمتي 30 شحن أفخا خوينا بدحريو أبز غتسلا أبزنا رطبات نايكتشن 10 شعتنون نعمت مولو يزكايد نيرو أون تبو وتيتي أمتي أميراس كم قداميت خوينا تشلمنا مالتيو سلازي تي وتسيت نايت كل خبال زتنها ندار أنا يخون مت جميرنا مالتي كالي جنب بجكاتي كارزولو كنبلو تنحنا شلمات نقلن أبتي عبيت مرباتون أدمعي زغنا سرحات الناس راح في يوم كما تنحهم مالتي سلازي أب كله عوتي ኣብዚ እዋን እዚ ኣባላት ጉጅለ ባህሊ ሜራስ ኣብ ሞይኦም ልዑል ተዓጻጽፍነት ዘለዎም መሃዝነት ዘማዕበሉ ንዝኾነ ባህሊ ኤርትራ ጥቀስ ባህላዊ ትልሂታት ተለማሚዶም ብልክዕ ናይ ምንጽብራቕ ዓቕሚ ዝደለቡ እዮም ልምምድ ብውሕዱ ንመዓልቲ 2 ሰዓት እንተወሓደ ክትገብር ኣለካ ካብ ሶኒ ክሳብ ቀዳም ዕረፍቲ ዝበሃል የለን እቲ ኦፊስ እውን በዚ ጋጣሚ ኸነመስግኖም ደሊ ሶሙና ውለው ናይ ክፍሊ መጽናዕት ኣለዉ ገለ ኩሎም እዮም ዝተሓባበሩኻ ካብቲ ሓላፊ ጀሚርካ ወላት ማለት እዩ ድምፂ ዓዊሉ ገለ መለታት ገለ ክትብል ትኽእል ኢኻ ግን ከምኡ ዝበሃል የለን ምስቲ ትምህርቶም ዘይጋጮ መሰረት ተምሃሮ ኣብ ዝነበሩሉ ግዜ ማለት እዩ ናይ 2 ሰዓት ንኣብነት ናይ ንጎ እንድሕር ዝመሃሩ ኮይኖም ናይ ምሸት ካብ ሰዓት 4 ክሳብ ሰዓት 6 ኣብ ልምምድ ኣለና ማለት እዩ 6 ፍርቓን ከዓ ገዝኦም ከይዶም ስለዚ መዓልታዊ ካብ ሶኒ ክሳብ ቀዳም ናይ 2 ሰዓት ወይ 2 ሰዓት ፍርቓን لمن بنجبر ماتي وتصيتوها يرايك أي بزيك العالم هذا فقرة مسرت بتاجو جلة ستمته اللواء من نبابي مت شعونا زخلو نحر قالو تيمورك نحر ماتيوها ولا حنتي تأجمز باس لزي بلو تي عوت يرايك أي مالتنا يلمت حريتي توسدوا زنبركم كورسات أبتك زي تلهيت أب ساعة سعيد معرخ ندي أستوات أو نيرو بتعمي أب جعزنا حجزنا أنا مخنياتو زي تمهارن ردوا يسمعين مدرني حجنا زيهم تتصبون نجارو تمهارهم وصلت صنحو ترايس خان إشي نجاري خاطبهم نخد فترون زغلا لي يخون مالتي كم زناي بعل ميلان نايك على أب كالون استفلا لي ناي بعل داناي تقول بزوج سريحنا لنا أو حجة خمسة بغرقوا جميرو مالتي تستمهاروس أب علم حجة الهيد بزان تخجلت مجمارو تمهيرو تزغلا له مالتي كنت تبيهرات كم زلوا وخينو نتبيهرون كتب كله خمسة بالكا تي ባህላዊ ዝኾነ ነገር ከተምጽእ ከም ዘለካ ቲፒካል ናይቲ ብሄር ትልሂት ከተምጽእ ከም ዘለካ ክትገብር ከም ዘለካ ተማሂሮ ወላ ሓንቲ ኣይውስኹን እዮም ሕጂ ትዝሕጉሰካ ይሕጉዙኻ ከማናኻ እማ እዚኣታ ኣቱ ዲያ ብዚኣ ክብሉኻ ከለዉ ተመሊሶም ይዝሕጉዙኻ ስለዝተምሃሩ ስለዚ ኣብቲ ጉዕዞናሲ ዝያዳ ከማን ሓጋዚ ነይሩ ማለት እዩ كملك حاضركي هينا فكون
زريات تخابيبة بمنفس عبلو تيزلو ولا كم زي أما قبلت أنا عب دراماوي سعسعيد زلو تعملو تيخات قبل ولا بتبهيرات قد أنا نفس خايخون ناي شليل تقبر كلها نارا بلين كله لو تبتعمل بتقلو ጥበብ ትልሂት ሃገርና በበእዋኑ እናተመሓየሸ ዝመፀ ዝተፈላለዩ መለሳታት እናሓዘለ ዝሳግም ዘለዩ እዚ ረቂቕ ኣካል ባህላዊ ውርሻታትና ዝኾነ ህያብ ልዕሊ ዝኾነ ምትዕጻፋትን ምዙኣዊ ምዕባለታትን የርኢ ኣሰሩ ታሪኽ መንነት ሰረትን ኤረታውነት ምዃኑ ሳይተርፍን سنبلون حاضر صنعنا صنعات حاتم وقعتنا لدن كبر منات نولن قصص دليون سنبلون حاضر صنعنا صنعات حاتم وقعتنا لدن كبر منات نولن قصص دليون ቀንዲ ብሉጽነቱን ፍሉይነቱን ዝወሃቦ ርዝነትን ኣብሰረቱ ዝተመርኮሰን ባይታ ዘለዎን ስለ ዝኾነ በዚ መንጽር ባህላዊ ውርሻና ዝኾነ ትልሂት ኣሰሩ ከይጠፍአ ብናይ ካልኦት ከይተጀልሐ መሰረቱ ከይጠፍአ ምስ ግዜን ግዜ ኣምጾን መሳርሒታት ተቃዲዩ ከዓቢ ይግባእ ናይ ሳዕስዒት ድርሰት ከተዳልዎ ከለኹም እቲ መበቀላውነት ትሕልውዎ ዶ ንኣብነት 9 ብሄራት ተማሂርና እየን ሕጂ ካብቲ መበቀል ከይወፀኻ ፈጠራ ክትገብር ክትክእል ኣለካ እንድሕር ደኣ ትግርኛ ኣምፂና ጓይላሲ ሙሉ መዓልቲ ክትኸድድ ኣይትውዕልን ኢኻ ኣብ ሓንቲ ሰርክል እንድሕር ደኣ ክትውዕል ኮንካ ዋላ ትሰብ ከማን ክስልችዎ እዩ ማለት እዩ ሕጂ ንዓኣ እቲ መበቀላውነት ናታ እንድሕር ደኣ ብሰርክል ኮይኑ ድጅምር ብሰርክል ጀሚርካ ናብቲ ካልእ ብድሕሪኡ ዝስኻቶም ምፅኦ ምህዞታት ኣዝዩ ዘይተጋነነ ምንቅስቃስ ክትገብረላ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ሓደ ቁሩብ ምዕባለ ጌርካ ኣለኻ ካልኣይ ንምርኢት ከም ትበቅዕ ከዓ ትገብራ ማለት እዩ برعاية سلمني كمستانعتي سلمني كحزن بيت الأراري بدأ بمغار ናይ ሓንቲ ክሊፕ ዛንታ ናብ ድርሰት ናይ ትልሂት ክትቀይሮ ከለኻ እንታይ ጻዕርታት እዩ ዝሓተኩም እንታይ ልምምዳት ተካይድሉ ሓንቲ ደርፊ ወይ ሓንቲ ስራሕ ክትመጽእ ከላ እንታይ ትብላላ እንታይ መልእኽቲ ክትሓልፍ ደልያ ማለሲ ኣብ ኣርት መጽኻ ትርኢ ከለኻ ኣብ ስነ ጥበብ ንዝኾነ ዓይነት ሰብ በብናቱ ሓሳባት እዩ ስነ ጥበብ ዝበሃል ዝኾነ ሰብ ስኻን ጽቡቕ ዝገበርከያ ንሕማቕ ክሓስባ ክእል እዩ ንኻልእ መግለፂ ዝሃብከያ ንብዙሕ ነገራት ክሓስባ ክእል እዩ ኣርቲስ እዩ ግን ኩሉ ግዜ ክኸውን ዘለዎ ዝብሉ ኣነ ብወገነይ እታ ግጥሚ ክትመጽእ ከላ ነታ ግጥሚ ክትገልጻ ክትኽእል ኣለካ ኣውኻ ፈጠራውኻ ሰሓብነትካ ክትገብሮ ኣለካ ናይ ግድን ኣይኮንካ ምስ ግጥሚ ጥራሕ ትኸይድ ነታ ግጥሚ ጉጅለ ባህሊ ሜራስ ኣካል ትልሂት ዝኾነ ድራማዊ ትልሂት በብቕዓት ናይ ምትግባር ክእለት ብትምህርትን ተግባርን ዝወነኑ ኣባላት ይርከብዋ ፍሉይነት ጉጅለ ባህሊ ሜራስ ርእሱ ዝኸኣለ ድራማዊ ትልሂት ንምቕራብ ዘለዋ ብቕዓት እዩ በዚ መንጽር ጉጅለ ባህሊ ሜራስ ምስ ጉጅለታት ባህሊ ኣሰር ከዋኽብቲ ሪምን ያታን ኣብ ልዕሊ ተካይዶ ንጥፈታት ገዛእ ርእሳ ክኢላውን ምርኢት ትልሂታት ተቐርብያ ዛንታ ፈጢርካ ድርሰት ጌርካ ርእሱ ዝኸኣለ ክትገብሮ ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ ተቐባልነቱ ከመይ እዩ ኣብ ሰብ ዝብል ስክፍታ ነይርና ንዓና ምክንያቱ ሰብ ኣይለመዶን ኢልካ ኢኻ ትሓስብ ስኻ ግን እቲ ሰብ ከዓ ልዕሊኻ ሓሊፉ ይፀንሓካ ብጣዕሚ እዩ ዘሐጉሰካ ድሕሪኡ ሓንቲ መጀመርታ ትዝከረኒ ኣብ ውድድር ናይ ሚለን ኢና ጌርና ማለት እዩ ተቐዳመይቲ ስራሕና ብሚለን ጠሊ መካዲ ሓወን ትብል ንዓ ዛንታ ፈጢርና ተሰሪሓ ብትልሂት ማለት እዩ ኣዝዩ ጽቡቕ ተቐባልነት ረኺባ ብድሕሪኡ ዝዓበየ ካብኡ ከዓ ንላዕሊ እዛ ናይ ቃልኣብ ንብላ ዘለና ኣቐዲምና ሰሪሕና ነርና ብሓደ ኮንሰርት ድሕሪኡ ግን ኣብ ዓለማዊ መዓልቲ ትልሂት ኣብ ዓሚ ኣብ ዝተገብረ ማለት እዩ ንመጀመርታ ግዜ እዩ ተኻይዱ ብኮሚሽን ባህልን ስፖርትን ማለት እዩ በዚ ጋጣሚ ከመስግኖም ይደሊ ሽዑ ዓብዪ ኣድናቆት እያ ረኺባ ንባዕሉ ቃልኣቡን ከመስግኖ ይደሊ መፂኡ ነይሩ ፍቲ መደብ ብጣዕሚ እዩ ዝሓጊሱ ብኻዚኣስ ከይሰኣልክዋ ከለኹ ኮይና ክሳብ ዝብል ኮይኑ ማለት እዩ ንዓይ
زيادة أبياتها إنا صغيرة نسرح ده حرقن بخلو خا كتكيد سلزلوا أبت زمناون سلمتاي لي سرح مستوحلة صبو تباهي خالص قرمك خمسة سب إز كيروغراف إز ساعات ديزاين موسع جلا بتعمل قليل مالسي تلاهي استوحلة سب زغنا تلاهي كوت أزغلي أتخبيت نجار دايركتيني حسب كم يجير كتمتسي تخبيت نجار حدش حسب متساي مس درافاي مسع يكون درافاي زدرفو نعوم نسنا يكون لك نفسه زخالي بتتر يوم مرئيت نتسبسي كنت قاطع صاروخ تخيل لك أبتي بيت منجستي السوينا باكراوند تتكلمنا تعدل كمان استغفت الناس بتعمين أنا مسكنا مناتو بتعمي تبوت باكراوند أو خينا كلاتنا هم زمل أخينا مسكنا نيرنا تعرى غلاف غيرنا تعرى سرت تعرى جمع تعرى نير علي جبرنا حر عينت غيرنا هم زناي تجارة مثلنا فريز غيرنا أو دات كأخهم أموداتو تيا درست نيتاخم عالكا نحنا نسأس حانت تموت حانتي بومب تسندو نتي أنا قبراتي أتسوى جن حتى أركولاس جن كمزي بزح زبالة أشمعني بزح خمزي تزت حفوي بعفت زنقرسي نوح زبالة زانتا مارتي أخي مسرب نقود أخي مسنب مستير عوت جوجل ባህሊ ሜራስ ቀጻሊ ልምምድን ስልጠናኒው ኣባላትን ጠርናፍን ዛ ጉጅለ ባህሊ እዚኣ ኣብ ቀጻሊ ዕቤት ልዑል እምንቶይ ዘለዎም በዓላይኦም መንሰይ ኣማኑኤል ዝግበረሎም ስድራቤታዊ ዝኾነ ዲሲፕሊን ዝመልኦ ኣተሓሕዛ ዛጊታ መዝጊቦም ሆነ ዘለው መሳጥን ስሙርን ዕቡት ስራሓቶም ተርኡ ዕዙዝ ምዃኑን ኩሎም ኣባላት ዛ ጉጅለ ዝምስክርዎ ንዓይስ ከምዚ ማኣዲ ኮይና ያስማዓን ሜራስ ከምዚ ናይ ፍቅሪ ማኣዲ ወይ ናይ ጥበብ ማኣዲ ምሻሎ لغون زيتودا ما أديها قبل آخر ما تبوع تهبالي أنا تبوع مدبات علينا ماتي كم زي تساعتاتس كم زي نقول سبدي تنكف ماتي سرح دلهم قال ما نسأل لونا تسرح له أو جزاز وخنا نقدر تجبروا قال ده أوالد قال ما ماتي أجلس إيه ما خاص كم حاسبه قال ما لس أبيت أمريكا قال ما لس نبين يكون دوسنا خلاتك أزاريبه نناتك حسام جبك شو أفتح هون مالت خلاتك سسامع كلا ساعات قبل إيمان دعي كم سدرانا يا أبونا كم لخد أدينا كم كل نجار قدر أترين زودنا له أخي بقبرنا بزعبة ديسبين عقل زاربنا أبديسبين ده ما هو بيكي دعي ميراث كأنا عايزي سدرين بسدري بخمس خدا كاش كمان بيك ميراث كم سماء ورشة أصنحة كتورث مخانا قلقت يوم لنا يركبوا من أسياد زوجله بوجناون سناي ناي تعرن عوتن جزء نجوجله بحالي ميراث مدبنا خا بزل على سرح سرح دا سرحنا نحن حنجخا نسرح كبير سرح بينا زولو بتعني حج جينا الجمري نازل نمبر كنزي تلاهتي كانت نفعت قالي كنا نزلنا الجمري نازلنا بحج بتعم صبو سرح بينا له مسكال عن ما تكن وادا دريت حلمنا ما سنجوز لنا أبزع على درجة شو ما نتسوي زولات مر كل شيء بحجي قصة تمام نحن كان شمنا تروح ناس نهاجرنا ونسوق إلى أنا زي ما مستدرا في صريح كاسع سكات رايزي كنا نتاجج لبهال تليت ميراث نايبلنا دراما ودنا ساسينا نتا ميراث كنا تسوى تليت رايكرنا مالتي بزح سرح تبينا له أمور ده سمعت جددك يا من ستيج نجار أب كليب تغينك كاتن دابل كاسر صراحة سمعت كادرو تيخا أب نايستيج تغينك أي تقاطع أوراني خا ناي مودا كم تقلي نجار مسدين خالص سمعت كأن أي تقاطع أوراني خا أجي أمني بسرعة يعني را قايلة أتيلا قايلة نيرنا تمدب مسود أنا جن كنوات يزقب أنا نير نسأس أنيرنا شو زي رسعة شاف سامي ليلند أمبر
سامي زبال نيرو حاونا شاف سوي مريحنا هو تزغبو أمر أتيها تتصبيهنا يا زلاب سرات معنا تصبت ولا لا سامي وطع خسر خرئيه بلن سنخانو سامي وطع وتصميت راح خاطر نسخ أمر أتيها عين سلام لما بلاله أجي ديزاين كأنت خوي نشعو ديزاين مسودانا حجي حدا أنا وطين دحر زغنا ديزاين كم زي أتجميرة خما يأتو مانس كمي حرنا ويح مسرح خاص نقول على بينا حجي مرد أبينا أتصمت أولكم كم زي ديزاين مسيلو أخلا تبلاس أجي ما أعرف نزاقات أميتات نيرو